السلام عليكم، نتمنى انكم تكونوا مزيانين. غادي نكملوا الكور ديالنا لا كونتيتي دو ماتيير، وقبل غادي ندير واحد رابيل وداكشي اللي كنا درناه في الحصه اللي كنا درناها في لا كلاس. بعدا قبل شنو هي لا ماتيير؟ لا ماتيير tout simplement c'est l'ensemble des atomes. Pour l'état physique ديالها هي تقدر تكون solide, liquide et gaz. D'abord on va définir la quantité de matière. C'est quoi la quantité de matière d'un échantillon? Tout simplement c'est le nombre de moles que contient cet échantillon, et c'est un grandeur noté par une minuscule. Son unité est la mole. شنو هو la mole? La mole هو l'unité ديال la quantité de matière. إلا بغينا نشوفو شحال كتساوي لنا ان مول، كيقول لنا ان مول contient autant d'entités chimiques qu'il y a d'atomes dans 12 grammes de carbone 12. يعني tout simplement هو le nombre نتاع les atomes. هاد l'entité chimique اللي عندنا هنايا هما les atomes dans 12 grammes de carbone 12. On fait la relation trigonométrique pour en déduire le nombre des atomes. Maintenant, pour un atome de carbone 12, est égal à A. A, c'est le nombre de masse fois MP, la masse de protons. Voilà. Pour un atome, un atome, il a la masse d'ILA est égale à 12 grammes. Voilà, on fait la relation trigonométrique et on déduire que N est égal à M sur A, M, MP. On fait l'application numérique et N كتساوي لنا هي 6,02 10 à la puissance 23. Voilà. وبالتالي هاد لو نومبر هذا ديال 6,02 10 à la puissance 23 porte le nom de constante d'Avogadro. علاش la constante d'Avogadro؟ حيت هاد l'expérience دارها لنا مسيو افوغادرو، كترجع للعالم افوغادرو. Et finalement on note cette constante est égale à Na. Vous savez, كنرمزو لها ب Na est égal à 6,02 10 à la puissance 23 mol moins 1. Voilà, mol moins 1. Tout simplement, un mol d'atome ou des ions ou des molécules ou des électrons, شحال كيكون فيه؟ il contient 6,02 10 à la puissance 23 particules اللي تقدر تكون اتوم ولا ايون ولا موليكول. هنايا غادي نكونوا عرفنا شنو هي لا كونتيتي دو ماتيير اي لا مول. Voilà, pour l'étape suivante, on déduire la relation entre la quantité de matière d'un échantillon et le nombre d'Avogadro. Déjà كنا قلنا بأن la quantité de matière d'un espèce X، ملي كنقول ان اسبيس اكس يعني ان اسبيس شيميك، يقدر يكون اتوم، يقدر يكون موليكول، يقدر يكون ايون. ديما هذه الله يرضي عليكم ركزوا عليها. se note par nx. Avec n grand N, grande N, représente le nombre d'entités chimiques. Voilà. Présente dans un échantillon de matière. هنايا غادي نديرو la relation trigonométrique كذلك. قلنا n mol يعني il contient n avogadro، ياك n avogadro اللي هي 6,02 10 à la puissance 23 particules. وإلا بغينا دابا n mol شحال غيكون فيها؟ il contient n atomes، يعني واحد لو نومبر نتاع les atomes. On fait la relation trigonométrique et on trouve que n est égal à n de x, le nombre les espèces chimiques sur Na, elle a le nombre d'Avogadro.
Donc هذه كتكون la première relation ديال la quantité de deux matières. يلا دونك دابا غادي ندوزو شنو هي la masse molaire. دونك بالنسبه لا masse molaire كتكون عندنا la masse molaire atomique et la masse molaire moléculaire. دونك دابا غادي نشوفو شنو هي la masse molaire atomique. Donc tout simplement la masse molaire atomique d'un élément chimique est la masse d'un mol d'atome de cet élément chimique. يعني اش كنقصدو هنايا دونك يعني la masse molaire atomique ديال واحد ليليمون شيميك اللي هنا هاد ليليمون شيميك يعني هنايا خصو يكون ان اتوم صافي دونك ان اتوم دونك هي لا ماس ديال اش ديال واحد مول من هاد الاليمون شيميك دونك لينيتي ديالها tout simplement donc il y a le gramme par mol donc notez gramme par mol le gramme mol moins 1 c'est la même chose donc هنايا واحد اكزامبل دونك قبل بعدا عندنا واحد لا غومارك كيقول لك لي فالور دي ماس مولير اتوميك سون انديكي pour chaque élément dans le tableau de classification périodique de ces éléments. رانا كنا شفنا لو طابلو دو كلاسيفيكاسيون بيريوديك دي زيليمون دونك كيكونوا يعني مكلاسيين تماك ونقدروا نعرفوا يعني شاك اتوم ولا شاك اليمون شيميك نقدروا نعرفوا له لا ماس داتوم ديالو. فوالا دونك غنعطيو دابا اكزامبل. دونك لا ماس نتاع ليدروجين لا ماس مولير ديال ليدروجين دونك ايكال 1 غرام مول موان 1. دونك شنو كنقصدوا هنايا بهاد 1 غرام مول موان 1 يعني دونك سا فو دير الا بغينا لا ماس ديال واحد مول ديال الهيدروجين شحال كتساوي ليا كتساوي ليا 1 غرام دونك سي لا ميم شوز عاوتاني دونك الا بغينا لا ماس ديال ان مول ديال الكربون دونك ايكال 2 غرام دونك وإلا بغينا عاوتاني ان مول لا ماس ديال ان مول ديال الاكسجين دونك ايكال 16 غرام ودونك اكسيتيرا دونك وبالتالي دونك عندنا عاوتاني كذلك لا ماس نتاع لازوت دونك ايكال 14 غرام مول موان 1. دونك هنايا ننتقلوا دابا لا ماس مولير موليكولير. دونك لا ماس مولير موليكولير دونك غير لاطوم كنبدلوها بلا موليكول. دونك كنا قلنا هي لا ماس مولير موليكولير يعني دان اليمون شيميك اي لا ماس ديال مول ديال واحد مول ديال هاد لا موليكول دون سات اليمون شيميك. نفس الشيء دونك الاخر لينيتي ديالها دونك كتكون الغرام بار مول ودونك واحد القضيه كيفاش كنديروا نحسبوا دابا هاد لا ماس مولير موليكولير donc est égal à la somme des masses molaires atomiques des éléments constituant la molécule يعني اللي كيكونوا لنا لا موليكول. حنا غادي نعطيو واحد ليكزامبل. دونك بار اكزامبل عندي واحد لا موليكول اللي هي H2O. دونك لا ديفينيسيون ديال لا موليكول راه باينه هي قلنا يعني هو سي يعني العدد يعني لا موليكول يعني لا كونستيتي بار دو مول او بلس يعني كيتكون لنا دو اتوم او بلس. فوالا دونك دابا هنا لا ماس ديال H2O دونك H2O يعني راه عباره عن موليكول. دونك يعني مناش كتكون لنا دو اتوم ديال الهيدروجين اي ان اتوم ديال الاكسجين. فوالا دونك الا بغينا نحسبوا لها لا ماس مولير ديالها دونك غادي نديرو 2 فوا MH plus M ديال l'oxygène. Donc on fait l'application numérique. On trouve donc la masse de la molécule H2O donc est égale à 18 grammes par mol. Donc la même chose عاوتاني بالنسبة لهاد الموليكول الأخرى donc اللي هي S2 C2 H6O. Donc شنو donc il contient 2 atomes de carbone 6 atomes ديال l'hydrogène et ان اتوم ديال الاكسجين. دونك يعني ملي غادي نبغيو نحسبوا لها لا ماس مولير ديالها غادي نديرو 2 فوا ام ديال الكربون لا ماس مولير ديال الكربون بلس 6 ديال لا ماس ديال الهيدروجين اي بلس ام ديال الاكسجين. اون فير لابليكاسيون نيميريك اي اون تروف لا ماس نتاع هاد لا موليكول اي ايغال 46 غرام بار مول. فوالا دونك دابا غادي نشوفو
la relation entre la masse molaire et la quantité de matière. Donc, il dit que la quantité de matière de l'échantillon X est notée par Nx minuscule. Donc, avec grande M, X représente la masse molaire de l'échantillon, représente, et M de X minuscule, donc représente la masse de l'échantillon. Donc, c'est la même chose. Donc, on applique la relation trigonométrique pour un mol. Donc, pour une mol, donc, غادي تكون عندنا la masse molaire ديال هاد l'échantillon. وإلا بغينا دابا ان مول يعني غادي تكون عندنا واحد la masse. Donc هنا on fait la relation trigonométrique et on trouve que n يعني la quantité de matière de cet échantillon donc est égale à la masse de l'échantillon sur la masse molaire de l'échantillon. Donc avec n en mol et m la masse toujours en grammes la chimie et m de x en grammes par mol. D'abord غادي ندوزو l'état gazon. Donc غادي نتعرفوا على شنو هو le volume molaire du gaz. Donc tout simplement le volume molaire de gaz donc il est représenté par Vm et la définition ديالو هو L si le mol occupé par un mol. Alors donc je m'excuse. Donc قلنا هو si le volume occupé par un mol de n'importe quel gaz pris dans des conditions définies de température et de pression. يعني tout simplement donc le volume molaire de gaz donc كيكون عنده هو كما نقولوا يعني هو الحجم اللي كيشغلوا لنا واحد مول من هذا الغاز هذا بالنسبه لواحد درجه الحراره وواحد الضغط. دونك قلنا se note par Vm et s'exprime par يعني l'unité ديالو كتكون باللتر par mol moins 1. غادي نعطيكم واحد ليكزامبل. دونك مثلا الا كانوا عندي 3 غاز دونك غادي يكون عندي ديوكسيجين غيكون عندي هيدروجين وغادي يكون عندي مثلا ميثان صافي الغاز ديال الميثان. دونك هنا الا كانوا هاد لي غاز بثلاثه كيخضعوا ليا نفس لي كونديسيون ديال درجه الحراره والضغط ياك دونك هنايا غادي يكون عندهم نفس الحجم المولي يعني دونك الا خدينا ان مول من كل غاز يعني غادي يكون عندهم نفس الحجم المولي. دونك ها هما دونك بالنسبه لي كونديسيون اوردينير دو تمبيراتور اي دو بريسيون. دونك يعني كتكون عندنا في لي كونديسيون اوردينير كتكون عندنا لا تمبيراتور تيغال 20 دوغري سلسيوس اي بالنسبه لا بريسيون كيكون عندنا لا بريسيون اتموسفيريك ولا ان اتموسفير ولا 10 على بيسونس 5 باسكال. دونك هنا في هاد لوكا هادو يعني تو لي غاز كيما بغا يكون هاد لو غاز هذا كيكون لو فوليوم مولير ديالو دونك يتيغال 24 لتر بار مول. دونك بالنسبه لي كونديسيون نورمال دو تمبيراتور اي دو بريسيون دونك توجور يعني في لي كونديسيون نورمال دو تمبيراتور اي دو بريسيون دونك كتكون عندنا لا تمبيراتور يتيغال 0 دوغري سلسيوس اي لا بريسيون دونك يتيغال 10 على بويسونس 5 باسكال. دونك هنا le volume molaire donc est égal à 22,4 litres par mol moins. يعني كذلك يعني لي غاز كاملين اذا كانوا خاضعين لهاد لي كونديسيون نورمال دو تمبيراتور اي دو بريسيون يعني لو فوليوم مولير ديالهم راه يتيغال 22 بلس 4. دونك هادو راه غادي يبقاو يتعطاو لكم في التمارين. حنا غادي نشوفوا يعني دي زيكزامبل. دونك وبالتالي هنايا دونك شنو نقدروا نستنتجوا بان لو فوليوم مولير اي انديبوندون دو لا ناتور دو غاز. يعني هذا لو فوليوم مولير ما عندوش علاقه بلا ناتور دو غاز يعني واش ديوكسيجين ولا ديهيدروجين ولا ميثان اكسيتيرا. دونك تو سامبلومون دونك هو عنده علاقه ولا il dépend uniquement de la température et de la pression. دونك هنايا غادي نزيد نوضح هذه اكثر. دونك يعني الا شديت واحد جوج تاع الغازات مثلا عندي ميثان واحد ديوكسيجين دونك عندي واحد الغاز كيخضع ليا لواحد لي كونديسيون مثلا كيخضع ليا كونديسيون نورمال وعندي الغاز الاخر كيخضع ليا الكونديسيون اوردينير.
يعني داك الغاز اللي غادي يخضع ليا الكونديسيون نورمال راه لو فوليوم مولير ديالو غادي يكون 22 بلس 4 وهذاك اللي غادي يخضع ليا لي كونديسيون اوردينير غادي يكون لو فوليوم مولير ديالو 24 لتر بار مول. دونك وبالتالي دونك هنا قلنا لو فوليوم مولير دونك ما عندوش علاقه بلا ناتور دو غاز ولكن عنده علاقه باش uniquement il dépend uniquement de la température et de la pression. Voilà. Donc d'abord غادي ندوز la relation entre le volume molaire et la quantité de matière. دونك ديال ولكن هنا شوف الله يرضي عليكم بالنسبه لهاد العلاقه هذه راه يعني كنستعملوها غير بالنسبه لي غاز صافي. دونك بالنسبه لي غاز l'état gazeux. Donc la relation entre la quantité de matière d'un gaz et le volume ديال داك الغاز et VM يعني هنا représente le volume molaire. Donc شنو قلنا بالنسبه le volume molaire. دونك بالنسبه لو فوليوم مولير دونك كيكون عندنا لا كونتيتي دو ماتير شحال كتساوي لنا 1 مول. دونك الا بغينا دابا واحد لو فوليوم معين صافي واحد لو فوليوم دونك شحال غادي تكون لنا واحد ان اكس. دونك هنا اون فيغ لا ريلاسيون تريغونوميتريك اي اون تروف دونك ان دو اكس يعني لا ماس مولير عفوا دونك لا كونتيتي دو ماتير دونك est égal à Vx sur Vm. Donc il y a la relation de la quantité de matière donc l'état gaz. Donc là on passe maintenant la densité d'un gaz densité par rapport à l'air. Donc tout simplement donc on définit la densité d'un gaz comme le rapport de la masse volumique du gaz sur la masse volumique du gaz de référence اللي هنا هو l'air. دونك شنو كنعرفوا دونك بالنسبه ليطا فيزيك ملي كيكون عندنا غاز دونك لو كور ريفيرونسيال ديالهم هو l'air ودونك وبالنسبه ملي كيكون عندي سوليد اي ليكيد دونك لو كور ريفيرونسيال ديالهم هو لو. دونك بالنسبه لا دونسيتي هنا ديال لي غاز دونك راه كتساوي لنا دونك هي لا ماس فوليوميك du gaz, donc le gaz étudié, sur la masse volumique du gaz de référence, l'air. Donc toujours, il y a la masse volumique de l'air, donc ça veut dire 1 gramme par litre. Donc, et la densité est une grandeur sans unité. يعني ما عندهاش l'unité بدون وحدة. Donc نتمنى إن شاء الله أننا يعني نكون يعني ديطايت هادشي مزيان وغادي نزيدو يعني منين نخدمو التمارين ولا غادي نزيدو نفهمو هادشي هذا مزيان. دونك بالتوفيق.